او امڙ ۽ ابي جي توکي وفا ياد ايندي. امڙ ۽ ابي جي کٽڙي جڏهن خالي ٿيندي. او امڙ ۽ ابي جي توکي وفا ياد ايندي. امڙ ۽ ابي جي کٽڙي جڏهن خالي ٿيندي. او ڏکڙا ملندئي روئندو وتندين ڪير به ڪونه پڇندي. امڙ ابو جيئن ڳوڙها اگهندا ايئن نه ڪوئي اگهندي. او ڏکڙا ملندئي. هوندا ته پڇندئي نه هوندا پوء تڪليف اچي وئي ته ڪير ڳوڙها ڪونه اگهندي ادا. او ڏکڙا ملندئي روئندو وتندي ڪير به ڪونه پڇندي. امڙ ابو جيئن ڳوڙها اگهندا ايئن نه ڪوئي اگهندي. ايڏو پيار محبت توکي دنيا نه ڏيندي. امڙ ۽ ابي جي کٽڙي جڏهن خالي ٿيندي. او امڙ ابو ٻئي اهڙا پکي هل اڏريا وري نه ورندا. امڙ ابي جي دعائن سان هل تاري مان ٻيڙا ترندا. ابن قاسم جو پٽ آ سائين مجيب سومرو صاحب انهي ٻڌايو واعظ ۾ جتي ڪنهن اهڙي الله واري بزرگ سان منهنجي ڪچهري ٿي. انهي چيو سائين جنهن جو امڙ ابو جيئرو آهي اهو ته ٻئي پاسي وڃي ئي نه. اتان ئي دعائون وٺي ڪم ٿيندس. پر جي جنهن جو امڙ ابو گذاري ويو آهي، امڙ ابي جي جسم جو ڪو ڪپڙو، ڪا ٽوپي، ڪا جتي، ڪا اهڙي شيء رکيل هجي. الله سائين ابو امڙ ته ويو، پر هيء منهنجي نشاني آهي، انهيء جي صدقي مان تي رحم ڪر. چي الله حڪم ٿيندس. امڙ ابو ٻئي اهڙا پکي اڏريا وري نه ورندا. امڙ ابي جي دعائن سان هن تار مان ٻيڙا ترندا. امڙ ۽ ابي جي بد دعا اپاڙون پٽيندي. امڙ ۽ ابي جي کٽڙي جڏهن خالي ٿيندي. او ننڍپڻ کان وٺي جوانيء تائين تو تي لک لٽايا، عيدن تي ڪيئن جانب جوڙا، پيار مٿي پارايا. تون ته پائي هليو وئين، هنن کان پڇ ته ڪيئن تو لاء ورتئون، ڪيئن محنت ڪيئون. او ننڍپڻ کان وٺي جوانيء تائين تو تي لک لٽايا، عيدن تي ڪيئن جانب جوڙا، پيار مٿي پارايا. جڏهن جوڙي جانب تنهنجي هٿن مان ئي ويندي، امڙ ۽ ابي جي کٽڙي. جڏهن خالي ٿيندي امڙ ابي جي نافرمان تي موت اڳي نه ايندو. فقير حاڪم ان ماڻهوء سان هتي حساب ٿيندو. امڙ ابي جي نافرمان تي موت اڳي نه ايندو. فقير حاڪم ان ماڻهوء سان هتي حساب ٿيندو. اها ڳالهه دنيا توکي ڏاها ڏسيندي. امڙ ۽ ابي جي کٽڙي جڏهن خالي ٿيندي. او وٺون پاڪ نالو ٿا جڏهن وڏي احترام سان ڏين چپ چميون هڪ ٻئي کي محمد جي نام سان. او وٺون پاڪ نالو ٿا جڏهن پنهنجي گهر مان ڪڍي نياڻيون.